علماء السوء أغضر على الناس علماء السوء أغضر على الناس علماء السوء أغضر على الناس إذا أراد الله أن يسلب إيمان عبد دلكل دا المهند المفند کی د هند او د پاکستان دلکل دا المهند المفند کی د هند او د پاکستان دلکل دا المهند المفند کی د هند او د پاکستان دا ټول دیوبندي علما او ټول اهل سنت پر دې اتفاق لري چې وهابیان خوارج دي یو ته د وهابیانو چنګوټې د وهابیانو تایید کوي. ابا لکی والعجب من موحدي هذا الزمان من موحدي هذا الزمان حيث يقولون في حق ابن عبد الوهاب شيخ الإسلام ومجد الدين والحال أن العلماء صرحوا بأنه وأتباعه من الخوارج. وأغي إنسانان تشتزان ديوبنت منصبي كيف يقولون له شيخ الإسلام سنجد التواي شيخ الإسلام ومجد الدين وأن علماء ديوبند صبر وأن علماء ديوبند صبر وأن علماء ديوبند صبر وأن علماء ديوبند صرحوا بكون محمد بن عبد الوهاب النجدي من الخوارج. اللهم هل بلغت وما علي إلى البلاغ.